السلام عليكم ورحمة الله وبركاته كلنتي ونكسن أخيارتا هودا نقدا ونساي كسو دواد داود يال ورئيسي قار أه أو أنو كليا ندونو استوديا ها MMTV قدوميها كوميشن كا تمرتا قران كيسو ماليلان أحمد فارح عذره أو أنو كوريسان دونو أرمو بدن أو لحريرا حالات دارين عدفكا يو واجبات كا كوميشن كا تمرتا قران كيسو ماليلان وقعانتا كوهايو يو وحيابها يوقف صومي إلا إمي كنتي أي هيين انت بدن داود يال وحا مدوينكا نودن بيسو بحيي khasaaraha ka dhasha dabka iyo xarkaha korontada waxaan inta wareysigana socdo aan wax ka weydiin doonaa gudoomiyaha waxyaabaha uga qorsheysan way ama ay ka qabteen ba xarkaha khatartooda ay soo kordhiso iyo guriyaha inta badan gubta ee ay sababaan leerka ama shoor ka baxa leerku een ku soo dhawow gudoomiyeen MMTV aan waad mahadsantahay waa dhawahay een waan ka mahadnaqayaa in aad igu soo martay qaateen caawa barnaamijkiinan ahla wasahla قدومي أحمد فضل عذره واحد قدومي كده هاي كوميشن دوان مدحوينه أساسي أو كشقينا يا أرمها تمرتا يو كرمت هذا إن كوميشن كان واجبات كيس هو وين لا أساسي محويه إن كوميشن كان إن حر كلو أساسي وحوي إن توتاس إيدين كي وحر إيدوان إن باهي وركا لغة بودنكا يس عالم كوشقي يكتم أوجيت أو سيلون دائما لها إن خاصة tamarta korontada oo runtii midi laba afa oo dib wax loo baahan yahay aan laga maarmayn khatarteedana leh kuna xiran yahay horumarka qaranka gabigiisa waa miftaaxa wax kastoo qabato maanta waa shay ugu horeeya shay istaag ku ogolaanaya sida waa haduu mobile yahay haduu mishiin yahay haduu wax soo saar yahay waa korontada waa electricity-ga marka saasuu nolosheenni ugu yahay horumarka koowaad isla markaana khatar uu leeyahay marka dawadan urdinaha muddo soo jiray ahaayeen oo habaqla uu ku bilaabmay shuruucdiina ka hor koreen ay dadaaleen dad fara badan oo runtii investors ahaa qof generator soo qaatay oo baahidiisa uga baahnaa dabeetana jaarkii uu gudbiyay saasi ku bilaabmeen alxamdulillaah meel bin ku soo gaadhnay laakiin dee kor haddaad wax soo gaarsiisa meel haddana waa in nidaamkii dowladnimo iyo shuruucdii sida caalamku u shaqeeyo in la soo gaarsiiyo baahihaasi ayuu ka abuurmay wasaaraddii tamarta iyo golihii baarlamaanka iyo madaxweynaha way ku mahadsan yihiin inay gartaan markaasi iyo duruufaha dhex yaalay dee shirkadaha oo ayna markaasi runtii aad u farbadnaa oo dhibaatooyin dhex taagnayd marka waxay ka fursan weyday in dee si loo nidaamiyo commission u gaar ah loo sameeyo waana wax standard oo caalamka ka dhaca marka wayn ogeyn oo hay-addu xashatay wasaaradda baa shatay arrintan tamarta waxaa qaabilsanayd marka maxay kaga duwan tahay commission ka duwan yahay wasaaradda tamarta ee shaqeynaysay muddada dheer ee howlahan korontada iyo tamarta ka shaqeyn jiray waa ways caawiyaa wakaabayaasha inta badan wasaaraduhu waa siyaasadda hoggaaminta waana dee halka ku noqonaysay dee executive-ki weeyaan marka laga hadlayo maamulka commission-kuna marka specific area ayaa loo xilsaarayaa si markaa uu nidaamiyo marka xeer nidaamkaa jira ee act-ka la sameeyey unbaa xeer nidaamyo kale oo secondary regulations yahda kasi tarmayaan kaasaana wax kasta oo la sameynayaana laga soo randarinayaa halkaasaana markaa waa in wax walba ku asaadaan xeer kala dejiyey waana ku salaysnaadaan marka dee wasaaraddu mas-uuliyadda bay leedahay hoggaamintii siyaasadda annaguna marka waxaan leenahay sectorkaasi horumarkiisii iyo developmentkiisii nidaamintiisii shuruucdiisii wixii lagu kala hagayay ayaa okay axmed gudoomiye inta badan muddooyinka soo muddo kooban jirteen intii aad shaqaynayseen maxaa ugu waaweyn ee commissionkiina u qabsoomay ee aad ka qabateen duruufahan iyo magalaasa dhibaatooyinka inta badan soo noqnoqday xagga dabka dee waxa weeyaan bacmishirku way tartamaan tartankuna waa dee xalaal sidiisaba haddii se uu galo khilaaf iyo iskahorimaad waxaa lagu tartamayaana uu yahay wax khatarteedina leh tartankaasina aanu faa'iidan soo kordhinin khasaare kordhinayo khasaarahaasina uu u gudbayoon miskiinka kusii markaa jilicsanaa waxaasi waxay u baahantay markaa in dee la xakameeyo markaa fikirkan in commissionka uu dhasho shirkadu ka barbay ahaayeen waxaa la waxaan stakeholderska la yidhaahdo ee waqsayo oo dhammi ayaa consultation muddo dhamma socday dabeeta waxay ka fursan weyday in la yidhaahdo waa bal ciid markaa ah sectorkaasi inay la horumarisa waayo waa hal body baa isku noqonayaan dhammana kala maarmayaan markaas duruufaha yaalay awgeed ayaa ku yimi runtii qeybta ugu muhiimsan ee ay suurtagelisay wuxuu ahaa in marka hore balbuugii nidaamkii hagaha iyo habraacyada si looga hortago oo la helo koronto markaa bed qabta wadde aan khatarteedii lahayn badbaado leh koronto aan environment-kii ama bay-addii deegaankiina aan wax yeelin isla markaana macquulaho qiimaheedu uu mataqaanaa dadka iska xijin karaan
خلاف بدك ليه عشرة مركز قاعد كود عن هذا الجاري شرتي تذكر إنه قاد قولي بناء تذكر مع ميشا هاي غير كلوب ليه أنت هالسيدي بعد وحلي سينو قاد حقوق بعدين هرت مرة ربع درين هو إسكي من إنسانك إنسانك أنا عدالة ما تقطع عد قارو علو حلي خرانه أنتي ما شرتو هذاي دعضنا ودي صورت قال إلى دعنا وصورت قال مرة ربع إيد ولا يلسا وحويا شروع يو إلى واحد ساهي لي ساهي لنتاسي يبكده ولا يرسنس كده ولا هي لكن الحمد لله رب العالمين واحد نصر تك شيء لأن واحد بدر رنتي مارينو and رنتي أيه قمر كي ترتبيان يعني. مجتمع الأخرى ديرينيا and حر دام كي تري حر كنا دمو أقلين من بولي وحر يا هلا ترتمو ترتك أنا مركبين كوب سيسنا ترى حلا حلا على ترتن كاسوين ونقول ترتم كهادين كونسيومر كينا يا وحكسو مركها خسارة كإيمانية oo dibi haa ay u gudbin consumer kii kana laga ilaaliyo de muwaadinkii asaguna investment ka sameeyay ee maalgashiga sameeyayna shirkadahiina ayana de in maalgashigiisa iyo inuu xog soo noqdaan de faa'idaba lagu ilaaliyo isla markaana bay'adii iyo environment kiina aanu de wax yeelin quruxdii iyo bilicdii magaadana aanu wax yeelin waxa soo dhanba u baahan marka in miisaankeedu u baahan tahay marka kulli kulba dhic uu ku ciir karaysa waa de durufaha keliya oo talaabo talaabo isu cunaysa لكن waxba badan runtii noo qabsoomay horta markuu wareysa buugii fara badnaa iyo wasiiradkii ayaa dhamaaday process bay soo maray qofka magdoonay in loo xiro de wuxuu soo marayaa shirkadii u tagayay shirkadii markaa waxay soo gudbinaysaa in linekaasi intu leeg yahay halka marinayaan iyagu raaciya buugii guidelines-ka iyo safety-ga oo injineer raaciya commission-ku soo gudbinayaan commission-ku markaa injineerada uu raacinaya way la soo hubinayaan hadii wax laga bedeliyo hadii sax yihiin markaas ogolaansho loo siinaya marka كمشي إنجليزي كمشي كولت شو جا وايد ديسان ويتاعان سينتي ألو سو أستطيع أنا أضافين سلام كان لغو إلى لي إن دام كي يحب رعي دي بوك كان دانس كها بطلب كذي إن لغو إلى لي ده رنتي إن ده واحد بدل نوعين ودي ميجين أو واحد كذا دباتوين فرب دور حقي كواليتي كقلب خلي استعمالي واحد كذا فرصة هي قانة دي إني أقول تودي ده أباهن ودك كي ولي ستاندر كي واحد بدل عين دبيه أباهن القرن أو أباهن ده رنتي ده حد نامي كلامنا يا xirsad bay lahayd badan oo ka dhalanaya ayaa jiraya wax weeyaan waxayna suugaysaa waa wax runtii aad u baxar u badaha laakiin de romba maalin ma dhisbay tiraahda adduunyadu talaabo talaabo la qaadaa iminka meel fiican bay runtii wax marayaan at least dariiq la raaco oo nidaam baa jira haddii marka ay ku xadgudbaan oo si tuuga loo xado waa laga soo fujiyaa waa loo garaxaa waxaa jira inta badan inkastoo dee caasimada aan ahayn magaalooyinka tusaale ahaan Burco kale أنت بدنا واحد ده كم معاميش أما ده كم مواطنين تكعوضان إيش الشركات كلا الدوناء أو مشينا جارة مقالة دوش يشري إن أي مدوبين أو ميرس قوي مادين تحسونا أي كم تاي إن مقارنة ساي هل مال لك لقى بحيو إذا ما كان قيمه قال النقطة ده كي مقارنة ساي شعب كاي مواطنين تانا تعدي تبنا الواحد مك حقت لنا على ركبه بحنا يانو كله ده كنوع عصو كلا أما شركات نوع عصو كلا يصب هاي السنة يعني عليه سعران ده كي مواطنين تها قاسو كلام حاد كقبتين dhaartu runtii ma aha magaalada soo keyteen ee wadanka guud ahaan ba tartanka suuqa waa xor xeerka waa sheegaya hadana de wadanka waa yar yahay oo iska maxjinay iska farbadan in la kooba oo maadaama aan dib u bilaashin aanu farbadnayn
إن لا كوبا أنا جب المكان جيسو كله دافر شركة دوت يا كوتة تبع ويكم كم عيني لا بكسو كومان and إيه يعني لا بكسو كومان at least يعني إيه من قبل نقول لما أقوله إنت وح بشار نقول أو ده أي سبب عرانا أو ده وحاي مكان لقى عبني وح حد يشتري مكان في الحين لقى شيء كريه قريب كم يدك متهاي مركا وإن دل ميسامة مش كده كده شفتها حوية عندي وحسك شفتها أنا علاج كلا أو يأدون كسبوا شقية ويدي لك على اللي هي and دالين تنوى ليس عن قرار لقى تأدية ذا and transmission كنا غير كأنت بدن حكومة ذا يدو ذا كيا يا ده معاملة ومسترتشي ويندي وهاي ويجو حمريين ابنتي ندي ده كان أوري كتير عن تقوهينية حتى وحكى سيد الشام كا قيمتي هذا من سيريس بحكى سيد الشام مركا ده حبة كذي أدون كوش شقيو مركا ما دام وسكتر كذي نجهر كريب رايف سكتر كي شو على الله وسعدا مركا ده إن الميسامة أو يجنا عند لو قدي من لو إلى عليو نظامكي لو كبعيو and لنا إلى عليو and at the same time ده مجتمعينا لو إلى عليو عندي منو بلقيه هدي مكوك في سكول عندي كل يبا ليك يجوا يبوكا قصرية هالكاس ده نبكي ده رنتي لذا هاي هالكاس هو حساس على شروع إن شاء الله تعالى ده لو ما عملوا دونه حير صادر إنه ده ديار إنه قيمة كم يسوس على باكرة and ده challenge كو باكرة لكن الحمد لله هدي دري غير هيو مالين بقين يربا يعني إما كه واحد كده ما الله أنا وكري أتبدي عاصمة ديو ببليش كوب بدل أي شيء وقعد خطر شو بدنا أي تعلو قبل الله دي وليد ستاف كوا نقولي هنا كم خلاص كمش خلاص هذا شغاله آدي نقولي هين تقول عندنا وشوكتو ريمان إما كده عيد ظروفان خطرت أنا عيد وجد باي إما كمش كي قريب كم يتوه بحدي قبل الله بريقة ولين عم بريئيو برايو إلا أي سعدين لا سعنوت عمر كا خطر هني مكيال خاصة ملها ديبل مودي سقوط ما هذا سقيا لا بعدينهم هنتين بتبادينه وعيقلين تين بيرتوا بحين نين عن قلبيت كان هذا جروب أو بحية and صد شيء مكودين بينا أفرت شيء مكودين بينك مش كوه مش وصل سوق قبل نيمو يو هالكن نين ستيت هاوس كا أكارا وحنور دبنا عن تقنية مخدامي يو دور ملو دور دتك الله رجع يقولون أو بحر سكرنا هرتب الملها دتك أي أبديهين دير ترو بديهين خطرها كالوج بكرة إنا هرت مسؤول هان بالحكومة هان يودي كمشير هان با أنا علاش كسارو أو بروت بتبعد ده أنا هنتي سارو بكرة تيم بانو كلا دري أسسمنت بسوس بيني ما أنت إن وحنا ودا عشر أتقريبا بدنا ومسؤولين تي حلمان دي يقولها ديجان كا يو برسب كحجين كي إن الله مسلا على محمد شركة دي اللي كي كمشين كا إن لقشري ولقلا هاللي أربعين تاجر مكا وحنا رنتي. أنا أريمه أحمد هو إن أنت بدل ما كل جهد ليه إن أريمه هان أتكلم دوقة سياد دي القيمين أيو إيه مقارنة مع حافظها أشكرها أنت عاصمة دو كلاعاد قيمة أنت كوطن أنت أقول بدل مشكلة دك وحوي وحيبان خطرها سواء يديك لفتي ولا دركتين مكة وحركها أنت بدل ما قال ده طول مرة يي إيه مقارنة ساي إسود الله في يي نظام سد قابك مقارنة إسود حياة أما نظام كأن الحين أنت بدل ما سواء خطرها أقول بدل ما كحلي الرواب كأو كلا ما حمك دبات العقول كواسو كلام حاد كقبتين إلا إمك عاد مكرن ساي حل وهش ما دام أجن هاي إن خطر أقوى من ملاك ما دام كتم تاي خرت الله يكون ما هو كي أتوقع خطرت كي أنا بدك نريها صار هذا هو سؤال لما سوق واحد إن بدن بقى كوميشن كا يقولها الديجان كا قبل كا عيلك تندمسكو سوى ذكرانو تغني يو جد دي مركز سوقنا إن لا سوقته مركز ولا يسكو حلا ساري بالهرتة لا يركن يا خطرت حركان يسمين يان إن بدبادي سلكه هالقلو وأقول ما هذا كان الله شركة ده صنبا وريو يتكبا وسوق أيجو إن حقو دسيه دبكة وح مركا أنو سلاك ندي بهبين كل سميان دي بهبين تي مركا إن حركه دي اللي قليها وير السوق كانوا دي بتنا تكان كستا قار لو جريدو فنتي حقي دي بهبين تي ويدا مايسترين تام عين ما هذا دي مايسترين إن هذا ندي بتبادل اللي قصي بتجي هذا ما حد دي ما مركا إن تكامدي دي اللي كلو جريه مرك ساعات دافو وحقي قدام إيه هذا نك مسؤولة dab ma kasto ka dhici kara laakiin marka duuba bal ka dhaco oo loo soo gooban karo oo dirin karo daqiiqad buu qaadanaya laakiin masuuliyadeed ba jirtay suuqaas waxa suuq aad u ciriiriya meel dab laga damiyo iyo meel gaari maro iyo meel xataa hadii gacmaal suuq lagu ciriiriyo ayaan jirin marka masuuliyadeed ba runtii ahayd dhibta ugu badanna waxay ahayd ee wax weeyaan dunida waxba laga bartay ilaa meel jiciil laga soo bilaabay inta ka dambeysay culays bay saareen inay banayaan si walba walaalo loo taagway قدر كان أنت كقراء، and ملا دس كقارب سوريا ملا حكومة دا شيل سنة دو إلى واحد شيدا يا هيدو، ده هو إيه كسا من عسما لا غلط هايو وترالها أيا عسما وارك دونا أو دس كابيو أنا وقولين ميت حوج ميت شيدي و وبالاس
ومشي قاعد تهدي إنه تالي مركا وحبذا بالحيرين يجي قدر كله إسكتشري مركا هنتي قدر كان وحبلا جبرته وحي دعي وادعين تاسي الذي فات فات فيها محا حرب عليه هذا ملها حربا مسيرة كسونا تاسي وحي كنتي وعي قل أدو لكن أو ناترلا أو نلاطي إن عدد كي خطرت الدرمان سوقي قبنيمو يو ملهي عدد كي دقناه يعني سيستدعي سوقي قديدي مركا دقناه بالرأس وقيلي ويراهن السوق قادو مركا عدد كي واحد مدين بصلاة نمكا وايد بعطوا مركا دعوه وحنا نوتي بالسي إن ناشونال يونيتي إن عالم كي أدر يوم الدين يبا أي أركان دبعت يخطط إلى هاي مني ما يدل سي إن إسكاش ما يدل سي تعاون ما يدل سي إن ملها هرينا مركا إنه دهورته إمكا ولا إسكاينا صار ديدت كا ديرفنتي إنه كحونا هيدا وحقول عاي ضروري قودي مركا دهورته لا ضري يلو أيه رمك كلو تيسن دونا لكن إمكا أنت تسعط أنا إم بتبدل لقاه الكلام ملها يكله أيه رنتي واجي إذا صارنا مركا أحمد ومحا قدومي فعل حان لقاب تحرك حاسيمك أنت هوس طبعا ذي إن تصارهان دي سوقي مك قطام كحلي نابا والله لما يستري مك لقاه اللي لبده الشركة هذه خصية شغدي إلى هاين إن من تيجي وهابين تيجي وهابي الرعاية لو تلاقى لي أي قوي لما يستري تام عيو ما هذه هذه ويسكون حنا تهاي دول ده هو سقي بلاد هاي تبدأ مسك غير بلاهين إما ده مقيري إن كان أحمد سواح اللي آخر سيء وما هلا بنيو ده قف كي أدنتي سك شغين سه أدنتي أنا أركين أو كو أركي عدوجي ده واحد نقول سامر كه أحمد حير سامر أنت قف كن قرأت كسب سلاري وعي قلي ما نسميني أنت هسوي شيء بالله قلنا قضي ما نيجي جدا بيه وادي أركي ده أبيك قيل ولا هو راه سرس عن ما يسوي مر كه ده واحد قدر كسوار عيسى كاس عنان ماله وحنا يهيد مسويد وضرت تحسوا واحد اللي سايمك على ناشونال يونيتي ده كني اليوم هو البرارو وصايم كدرين كه نقول يا ده تري ما أنا بحسه تاجر محاقة وتين ترين كاسة وذي يلا وحنا بحنا إنه واحد بدنا قبلنا رنتي قرشيار بده بينه يلا qorshaha soo laqabana yana wuxuu baahan yahay dhaqaalahaadi iyo kharashkeedii shirkadaha marka loo leenahay kaalo inta waxa sameeya de way leedahay kharashkeedii dibkeedii way leeyihiin isla markaana de qorshihi qarana waa socda de alxamdulillah in marka aan gudoomiye axmed oo marka laga hadlayo inta badan ee xarkahan xaga sara mare ee inta badan isku dhaxaysa ma bilaan sida magaran saayay aan nidaamka lahayn in waxa jira qorshayaal ay wadeen shirkada laftooda in dhulka hoostiisa ay mariyaan xarkaha qorshahaasi ma wax shirkad gaar ah wada oo iskeed isu abaabushay amise wax aad idinku ku amarteen oo aad tahay hawsha fadhiye markii aan xilka la wareegney aan mid joognay shirkadaha iyo commissionku waa wada fadhiisteen aan trenki daday yala iyo meel wax laga qabray qorshaha isla eegay waxa la soo raacay markaa laayman ku kala dareenayna aan high voltage ka ilfigaba in hostel la mariyo hostel bari tiisu kharash badan ku tuu baahan yahay in badan way ka qabteen way sameeyeen waxa ay dadku ay dareemayaan waxa jiray dhowr iyo 40 shirkadood oo generator magaalada yaalay oo markii dambe isku midoway waxa kale oo jira shirkadii isgaarsiinta ee suuqa ka baxay oo ciidda ka badan iyo kooyba ka jira oo xarkahood iyo bir badan oo leer kale laga guuray oo shirkadii isu tagay ay leeyihiin laakiin si xadki ka baxay iyo kuwi isgaarsiinta xadka ka baxay de magaalada waxay noqotay mesh isku saarano ay kanaya dadka waxa muuqanay waa taa taana day wax weyn magaalada mar laba imi ka hadlayna hadu xaafad dambaan ka hawlgeliya oo maanta la academy MMT fagu horeeyo qeyli hore maalin la ka marmayo marka kulba qayba xaafad imi ku xajirtay xaafadan xira awr oo isan baa waray marka dib habaynta ka dhameysay suuqa waa markii wala dhameystiray imi ka meelo badan suuqa centerka oo inta weyn aan ahayn suuqii deegubtay intii ay imi ka qorsheeyay yaalaan socdaan day wax weyn talaabo talaabo marka maalin maqlaan kari maayo leerki mushoodi sawta ana hasta maalin berbera la dooriyay leerki dib loogu habeeyo tahdii isaa dhow saacad ka baqay waa kuleel aniga deema oranaya marka baahi baa taala imka suuqan suuq baahi xaafadan isku raranta ah ee state house ka waa shan zone marka maanta dugaanka subaxa kulba bal isoo horay qayb la galo oo horta bal safety ga inta qoshka loo helayo dadku ilaafa ku dhaartay meel alla meel aad marto talaabada ayaa isdaba galeysa kuyaga hadii wax dhacaana tani waxa gubtay baad ka hadlaysaa hantiye tan intaas oo caruur ah dadka inta waayeelka ah aan kici karayn ma aan ku soo aragnay dadka disabled ka hadalkooda dadka dhimirka wax uga dhimayeen iyo caruur aan yar yar yani wax laga sheekeyn karo runtii maaha waxa weeyaan disaster aynu arkayno oo soo socda waa arrin qaran u baahan saadirtii baa maanta shirkaas loo dhayay aanu uga qayb qaadanay waxaan u baahan tahay arrintaas in sida ugu dhaqsaha badan runtii wax looga qabto suuqa gobnimada dhul cishe waxa ku jira injineeradii
أنا وحي وادي كارخلو إلى عدي ودي ودك ماشي لقى معمليه تير كذي وحكو حيران أنت وها إذا كم هذا غير وحصوده تين تي في ده كشيء هدي ما كانوا حيران الآن إسلام كان ده وحي ودو هذانا غاز ستيشن كي عند باو يا ودو ودو يعني وحصل كاسو حصل كساعين ينو تهاي خطر كاسو خطر إسكو فريدو عن كذي مركا دي هرتا مسؤولية بدرجة يعني قيم اللي هي قرشها دولة هوسية مثلا مثل إجني تسوق من المدام وجبتي أنت رحبان تو أنت ده يدير نافسه وسوق هاي تيروح على بالي بربا كهرتا ولا سوق أنت راح لكن أنا مسؤول هذا لا يك يشكل هيجي وقام هذا نحن أوري وان دري مش قوي كتيرين قيم لو حلاش الشركة هو مسؤول ده وحي قبل حس صعدة قيم لو مسؤول ده وحيس كل تكهليه مركا إلى الله بقولي جوج تكان بي شخص شخص صامرين وتشجرينين بريكرش كودا يو ساعدي يو لايركا يمكن هذا كنت صورت قاركود وانا حسا وهو شيء يلا مركا وحاس وحب هايين ده وعي جريتي تذكى وخطرت لي الكلية هاي مركا هالك سنة ده هولا يقصو صعدة ساس لك باي سرانة دامية يمرها كلا يدقيهن كارا هول قرب أرنتي نو تالا هول اللي تلو نو تالا هول باهن إن تلسكا ده جو ديفرنسكا يو وحلا يجيو إن قرر لو فكره إن هي ده يخصي صعدة مي مركي دب دب يسكين نقطة مركي يقول هي دجاجك أو باهن درقيد نسمع يعني نقطة مركي وكالة بيها أو باهن يعني لو فكر مستقبل كان كتبين ويرهين أليس ملها مهم كائن لو سمع دبوتي لقى سمعني إن مركي نقطة شركة هي يو ستاندر كي كمش كويل أنا لي وادي مستوي ودرد مركي إن شاء الله تعالى وحبنا خير يا كسب حي نسكشن حوق لا صعدة يقشع قرنا هدي لهي هذا ده طلاب طلابه يا باهن تهيين يعني وصعنا إن وأنت بدلنا واحد لعذاب مرة كقارك ترى هو ميت دب جود أو مصيبة قرنا هذا وأنت بدل ما قال ساي سامي وين كلاتي لكن أنت بدل واحد كذا ضرب كلو أو حافظها أيوة مهردا قارك مقرن ساي كل دعاء أو مقرن ساي دكوا شوف بيلان أنت بدلنا على شيء جو أما إصابان با محو هاي شورت إن عذبك مهردا هاسو كله مجريها هاسو كله جبتة خسارها كذا شاء مجارة أنت بدل مسؤولية دو حلالها تذكر مجريها يوم هرلا سقابة qaab kee baad idu kula xisaabtan shirkada hadii ayagu sababta dabkaas leeyahay horta shirku baa soo ka dhaca guri gubteena ama gurgiri fuxo oo unsiga oo gubeenoodo amray ka yimaade marka uu dabku dhaco degmadku u riibaaday maada waa ciidamada iyo dabdamiska dabatana marka hore wax la badbaadinaya day wixii nafa iyo hanti yaala wixii la qaban karo hadii ilaahay kaba dhigay qadarka soo dhacay cid ku dhibato kalena marka day waxa soo galiyay ciidamadii dib barista marka ay wareysiga dhabay soo tiraana waxa loo yeelay commissionka tabarta engineer soo diraa laba engineer markaas sababihii baa la baadha hadii marka ay cadaato waxa soo in leerka ka dhashayna day waa soo baxaan hadii wax kale ka soo dhashayna way soo baxaan wax day marka la oranayo waxa sa dhacay ma hay waa wax day baaritaan lagu sameeyo oo engineeradeedii iyo ciidada mataqana ciidamadii dib baristu sayidii intaas oo marka la soo xaqiijiyo markaas hadii uu deegruud aad u gubteen waa gaar hadii marka layrku noqdo hadii marka shirkadihii layrka iyo daa wixii dib gaarina marka halkaas ayaa qiibaada wixii mid khasaare ah in inta badan waxa ay ugu jirtaa in mashiinno waaweyn oo xafada dhexdood ku yaal oo inta badan layrka magaraysa bixiya dadkuna ay ka cawdaan guuxa ama magaraysa ay dhibaatooyin dhinaca fasan uga imaato kuwaas oo kaliftooda in magaalada laga saaro ama meelo gaar ah loo asteeyo ma kala hadashaan waa runtii in badan ba marka mashiin ay farbadnaayeen intii kumishku yimi waxaanu suurta gelinay in la isku xiro oo laga saaro magaalada waan ugu mahadnaqnaa de solar badan oo runtii soo kordhay marka oo river jirgiya marka in loo saaro banaanka oo dabeetana la isku soo xiro way suurta gashay badani in harsana insha Allah taala inta sawir xisaab badan leh ayaa iyagana loo gaari doonaa inta badan dadku waxay ka cawdaan muxuu hayay kharashka ama dhaqaalaha kaga baxa dhinaca dabka kale oo dimuqraasi ay ilaasho loo Soomaali ugu taameelaha xagga dabka ugu qaalisan oo kale inta badan ayagoo shirkaduna waxay ku riixayeen inay shidaal ku qaali garoobay xagga culays ka haysto commission ahaan ma dhiri gelisay ama ka shaqeysan sidii looga faa'iideysan lahaa cusboonaysiinta tamarta la cusboonaysiiyo de horta wax weeyaan cidda dhalinta leh dabka dhalinaysa ayaa horta mas'uuliyadda leh oo deeda qaalihii iyo horumarkii leh runtiina wadankeenu wuxuu leeyahay cadceed wanaagsan oo ilaahay loogu mahadiyo iyo dabayshiiba imikaad moodaa inay bilaabmeen oo xogay soo kordheen waa tiknoolojiyada adduunka ku cusbayd hase yeeshee waxa weeyaan marka laga hadlayo diiselka
دي أدونك ميلها دي ساتر كده عار إيه مرتين سيكون بالله استعمالها دي سرقة صفقة هدي اللي استعمال لها دي هي فيديو تواريخ دي وحتى دقالي بالها غيب في سيافر بدون الله ورنا ليك أي دي رندي كده إنه جوح نستعمالها وصف ديسل وكي أي دي جوالي دي كسعونيين أدونك ميلها دي ساتر كده عار إيه مرتين سهم دول لو تلقى لو استعمالها صوت صورت قالك خلني جيا وحينور راعي نصير راعية حركها يقلب كل استعمال هنا أنا هنا كواليتي قدوة سيادة ولي منو قارين هذا كواليتي كنترول كو وقام هذا قناة ده وحولس كوا حساري حقي دوينكي يعنتوينكي إن شاء الله تعالى طلاب الله هذا قادو راح نقدون تبل تخيد قلب خاصة ما دام وهي شيء قوي مهم سري خربك إذا قالها إن تحسن قبلك سي قادر نسا وحكروا سي من يا دي واحد كسمك حركها بريجو هرودن نظام لمرها عشري ويسك تشري تشري لسكو 40% بكم بدك قدوة هاي بقول كي بأفرت وحاصو دعينا وحي وجود بيان محي تمسكيك وفك بعيش من الخسارة ما يسو خسارة اسمه خسارة ها مركرنتي وارين قرن أو بهان ده إن سقرا لو فكروا وإن لقى جوري كرا إن ده لقى دليل يوسف دي سالكا وإنه مال قلنا متقنا نقول شيء أما صورت قال دي حامي لو سبعة ده أدليس بدليس لك علوس سمة تقانا وحي أم تقانا وده وخير الله أنت بدن قدومي أحمد وأنت بدن دتك موادنين تاه أما مع ميشة واشر كذا هني een shirkadu way ognahay dad oo reeg ku mideysayna dantooda ka hadlo hadii culays ku imaado idinkaydi imaado xukuumadda imaado kala hadla dantooda ayaa jiray laakiin dadka macaamiisha inta badan idintooda u hadasho ama magaraansay in qofta meelaha ka qeyliyo mooyaan ama magaraansay baraha bulshada ku soo qoray mooyaan cid abaabulan oo ama ursi ururka magaraansay leedahay ururka magaraansay dadka macaamiisha kale ma jiro marka dadka muwaadiniinta iyo xuquuqdooda dowladda ka dhibaato ka timaada shirkadan een daruntii uu sheegay xirku oo waan xaq u leeyeen waa consumer rights baa yahay وين قدي كارا أي الله سبيا وحيابها يمكن ده نور دمانة صوص على رنتي إما كأولس كحن ساري نبغى هرتا بالسيف تيجي وعيقل انت خطت طولها وحبلا رنتي لا أوران كارا ولا قبتي مركدين إذا أنت هاي حلقة هذا ولي قبل دي وينور دميهين and أو قال له بقاري ده صوب بقنا صار من وشاني إلا هذا ده أولس بقنا صار عاصمة دي ما دام هو بدن تهاي مسكنه ويدو بدايه ما له كله حتى إنجنيري كل إعلان لي ده مش دغالي وحب هاي هدي عيوب بعانتا وحب بعانتا إنه قبل ما شغال هي إنه شو يقول الله ديره إنجنا ردي الله قطها برو سمر كأي قاعد لنسك يحلو بعنا وأنا قبل يلا أقول غنين سيم كعاصمة ده يورو كنا جهزتا يدي بعثها تعالى أنا تها أقول غنين وين دي قبل يلا إما كلا جسي هرتقال الله سمية إما كم حنو سمين دونا جد لا سوى دوام بقى إن شاء الله تعالى الله سمين دونا إذا و الله سبحانه وتعالى إنه أدارت شو جريدة أفك مواد كم مسكين كم وحب هيني ودود دوينا حي هذا وديارها ودي الى اللي مركاين دي دد قونتي لي هي ايرا ركاسي ودودان حقوق الرايتسكودي وقيب كميدا ده وا ساعدو عالم كو اوكسيم رايتس كاري هذا واجران ان ده كل حركي شروعي بكم بلوني اما كو بكيل لي سمدا يا كي تعريفته يو خي بروسيس كود هذا انه سودان ان ان شاء الله تعالى دوانا ولا سبي دولتاس een inta badan oo in ognahay shirkadahan aad maamushid aad magalaysa commission ka degdegay commission ka to adaanta ba shirkadaas ku soo maadanaa magalaysa ama aad la macaamila ama la shaqeeyaa magalaysa shuruucdooda iyo xirsadooda sameeyay een wariyay ognahay dawladda Soomaaliland ilaa imi kan ognahay shirkad gaar ah oo magalaysa shirkadihii dawladda maamul jirtay dhinac leerka ma jirto marka talafteedu idinka ka commission ahaan ama dawladda hanba ma is oran kartaan dad private ah bahalay gacanta u galeen oo doorkii xukuumadda ماشي يوم يشيل محوك مش كم مرقى معناها ذات كم مرحب نام بوم عمله يوم هرت برايفت كم ذات كيني وذات كي كل صوت بعي وما أنت عاو والله يركها صار يفتي كل شيء كيسين يرسل تجلي يرد كم يجين وحلا قال لي ما هو حسكو عدوة وحلا قال لي وذات اسمه ذاك عشان يا أساس حيس العالم كل شقيه إن هلك أتبي سوى حوي وغريفكي دول نمدر واحد كل حرانته هاي وحوي عنده وح غريفكي وحوي وموتروي إما كجيت كبر بتجية ده هذا ترى راعي ما يجت كاسيم كلا سمسانة يا intee leeb ku skareysa marka infrastructure way hukoomadu gacanta ku qabato inta badan hata partnership baa laga dhayaa waa BBB waa lagu daraa share wala bixiya laakiin infrastructure sideedaba dowladu ma jirayso waxyaabaha basic ah marka noqoto telecommunicationada iyo noqoto utility waxa isku yiraahdaan biyaha iyo yaleerka xal weyn gudoodu ku yaataa oo gacanta ku lahaataa qayb een dabcan private ka dow adduunyada imika waxa la dhiri galiyay adduunyada 100% 100% lahaan jirtay een dowladu lahaan jireen waxaan asuustaa marka hadee jabaa wax ku baranayay waxa jiray only waxaan jirin buda post marka telecom ka hadlayo bridge telecom kaliya baa hay xilligi era ay mistaad joogtay ayaa la bilaabay in la furfuro
بركوين مجتمع وايو غونت واحد كتير مجتمع برايفت كذا رفتوه ده وين بسنا والله سيا إلى سببت بسنا حتى سو تاني بسنا ده حتى قعدت قبته الشعب كي كان مارمي دولدي لكن إنفستريتش كواحد هذا هو إني حكومة ده قعدت قبته مركز صار سامي كويه كبير كي مركها وغيب كم إذا مستقبل كده إن شاء الله على هدي له هذا ده غشة وكتيرة إن مركز إما كشركات صار هني كشركات شراء لين على ركع مركز رخصة بحنا سانو كلا دهير كنا كلا برسيتشر الله رعاية يولي ما حد قاب كذا أخرى على هذي مك شركات عصبة لنا على ركيب ما نسوا ويدون السوي إن إن لا عصبة قال هذا الجلسة ما يدش كسب بيرش شركة نشرة ما حد شروط هذا كحدا أنت بس هذا قاب كير صلاة وبحسا and هرت أوري ماشي سجلت وبا وبي بحدا أي ما حد لسه سين هرت أكل هذي ما عندي عدي شوين ترى عصبة هاي وشيء قارك هسي لكن ما أوري اللي تشوجو ودل اللي بروحه هرجيزة مكده أفر ما هو بشم بقية بابا جتا إلى وارون تايو واحد جرا إلى مسورو إنك ستوري في دين فايف بلايرز بقى أرجيز قد هيدي جرا نعم كيف تدي سكمي حجين أيو أو ما دام آنو جرين قرير كي مكدو قرير كتير لها نبا تبا إلى هاتين قرير كو كم كاد معنى سيد؟ قرير كو حيا وحرقي قاضي ودحيي لما شركة ضح وانفسترش كي دولده وموترويكي قاضي already distribution كي أيها عن تقوية وفي عن تاعي لكن ده وادي أركيو أذونه حرق بتشيدي أنا حرق بتشيدي أصلا حرق بتشيدي وحصل حرق وأركيو حكى مريان ده مركا حرق أصلا من يسوي حي حيد ده وادي يشعب كيو وضله يا إنه ده غير كتيره ده بترى ما كان تريش كأناس كلاس ماشي لو بهين دبل رجال لو بهين دب شامن بلو بهين ولا ليو لو قطعت ما غير كلو قطعت ما ها وخسارة وتعب خساري أنا أتقى شيء أنا أنقل يسوع قال يا إسلام كارد دي عارف إنه ده ولا سكري أو ده واحد بدري نجمع قيه قبل بشرة قال إن مركا إن قدام بيتي لو كده كده إن حاجة قبل قبل برامج كده إن أنت بدن ما أرمها إن إنه كهذا الله إن ده شغدي إنه كوميشن كده هاي مركا لقى هذا يو إن لنا هرم مرنت أما حاجة مع هذي إن لا شقين تو سعر دوكله مثل المشاريع إن أما هاي ذي كعويين أما دول ذي كعويين oo leer kale u tayeenaya ama magaran saayasi leer jaban loo helo een ka shaqeysan ma een macalasif way jiraan oo de mashruuc een ay ama world bank iyo een ay runtii deen ugu caawiyaan ba jira een waa runtii ayaan daro in mataqaana wax badan inoo qabsami laha khilaafaadka shirkada dhexdooda ah khilaafaadka shirkadaha iyo commissionka wasaaradda in is haysadka yaree mataqaana maana yaanigi إني واحد من رجنتي كل منا واحد بحرنتي هذه أذن ودرى نون نحنو واللي لما كرين واللي لما بيصلاني هذا أن وإذا كل لوش غيره قرر هلا ودرى منا ده واحد ويان كعمي بالجاري ميسد and مركل هذا يدرك إنه دقال ويانا وده كده برايس كوي حنا لكن دي رجلين تلو ما لقيشن لها واحد إلس كاشن لها أخر اسمه عربي واحد من رجنتي ترى هاي سود وين هيد مركل وش رجنتي ان انت بدنا واحد جرد دي مغالويك بيت بدك هذا لكن واحد جرد تولوين كلا ديقونا حق ولا اني لاير كان اي هلان انت بدنا لايركو انو غالين او دي مغالي سار بروبلم ابن باتين كلا كل ما كواسو كلا سيدي باد مستقبل كادوني سالينا دوغا شقي ساينا لاير هلان وفيدا ارتا ميلا بدن دي داد باق جيو شريبا لقيي لكن انت بدن ميلاها عين كاوريير وفكر بي هارو حتى دي لو فكرة سولار سيستمس فهمتي لنا وحلو اركي لاير كي باع مشتر الدنيا لاير كلا باع مشتر layrku ma aha shay laga macaash laga baabtiray waa shay suurtagaliya in wax soo saarka uu dhiri galiyo kasta laga macaasha laakiin inaga culayska waxaanu saaray inuu aragnay oo dadku arkeen meel macaash loo soo raadsanayo dib togo badan runtii waa taa adduunka layrku ma aha meel baabimista laga sameeyo laga maal dhaliye waa fududeeyaha horumarka iyo wax soo saarka waa kaabaha suurta galiyay mishi wax kasto qabaysaa wax kasto qabaantay hadaad bii soo saariso hadaad beero qoriso hadaad warshada sameeyso wax wuxu baahay walay marka waa kaabaha dhisaya imaha kaas oo laga macaasho een ugu dambeyntii een gudoomiyaha commissionka een tamarta Soomaaliland maxaad isleedahay arrimahan imika in ugu badan wax way arrimaha dhinaca dhibaatooyinka ka dhashay dabka kale ama kan xarkaha noqdo ama ka guriyaha ka dhax noqdo maxaad isleedahay arrimahan waa laga bixi karaa oo magalaysa xal ay noqon karto inaga oo iyo anoo su'aasha kale ku soo celin doona ah 10 nooc ah ayaa laga bartay dabkii ka dhacay suuqa waheen ee horta dee wax laga qaban karaa wax weeyaan wax badbay u baahan tahay een wasaan ku sheegayo iskaashi wadareed ee horta loo baahan yahay wax loo baahan yahay lacagtan khasaareysa ee
هذا كان ما راي يعني حرق اللي تشيدي يعني لو أبي يلين إلا تشوجيو إن أنا عريس لصار إن مكان لفدة إيه إن عريس لصار أبو الوحي هوري إنه يالي أنت إنه هري إنه أما جريد أما رنيب إنه هري إنه بروت وحي هوري إنه يالي إنه هجات إنه وخطرته إنه كلا لإنه مدري إنه وحن إما كبر عري سوقا إما ك إنه هرت بال على أقل حتى هذه سبع شقوق بيشوا تشوجان بل إن هالبر لو سوق كوبه وأنت بدنا خطرته حكنا على واحد هذا إن هدي برتي أنا جو عن استعماله كانوا يلا استعماله أو برتي قف قبسته يلا صار يا أدي والله قبل حكرية لا بد من تروجه ريا أي الله قديك حكرية مشوب أما إنزوليتر هدي قفكم بكتاوت أروح بيجين هل كنا مركز صدق عشر كذا أو يسمع كنا مجال يروح إلى صوب حيسة بلعدي مجاله أي صوب حيسة وحيس في قريري يعني خاص عليه دعي أي يرى يحب بالاستعمال يا وأسلم كده عودن أي سبي سي سكارسين تي أوكله وهذا أركيه هل بربا أفر بروت لقبل تاجي أفر تشيلو وشيلي أفر وش بيلا لي أي نوع بتاعك تقول استعمال كلها مركارون تي اسبدل هكذا نو بهنا هاي وحبيهم بينو سيف جروبيا إن بركان وحكو شرتا إن لو ضغط شو خلاف وإيمان يا خلاف كي أنا بحلا إلنا ميس كلا فريستو دي بتنا يا قرأك المحاوضنا ما ضم محاوضنا ما حينا جرونا ومركان قف كورة اسمح ويه إن هذا وضع إلى رسو بيأدي محاوضنا ما إلى لي كونسيومر كيما إلى رهات كونسيومر ما إلى لي محنا إياها أنا جي ما لدري لو ما في فيسبوك قال لي وحمي قصوا نقول يوم كفاية دي إلى نقول ما يوم نقول فوين تشغل يوم حبا يسكي هلينا وحصلوا حبا هين حكومة دي يو عشورة دي يدك كو أديجي سي كو إلى لي سي وح كستوري ما نعلو وسو قربري إلا هذا جبت أقول بدل شتى وحيان شركة دي ما أقولها إن ده تدعي بحيان تقولي ما نسميه قرشان الله سبحانه كرمه يقرن شكدو هدي آد وحي جنريش سو سارتو إيه كستمر كده انتو ليجي هاي شرعي بايلو وكو خصبيه ووحا ماكا قرشان سبحانه سو هداد اوغين شار كاها يسي انت بنون ليه هاي قولي قوي ديو ديو ماكا دولي سي سياسي دي قد سارتو يا قرشان يسو إلا محا انا شو انتو لغا بحاريا يكو مشيكي هدي مركا آد هدي آد مركا هيني داتدي أما أو داتدي سبتا ماكا سوقا وهي قوي تنو سوق الميسان مكا مكا لاشر اللي تراضو وسرتو يقول بيسر اللي هذا بلكو قاري منه وشرع وإن فلا وإن له قان سماء هذين كل داولو تبتا ماكا كل عين سوقا وهين أي روتين يقول عيسى مركا واجب إن حلقا بينو بهين بدون وحلقا حكرا ماها إلا الدنيا كانوا يكفى أنت سنة كي أنت سان هور مرسمي وحسن هكاكي أنت سان فائدي وشير هولد بابليك الدنيا ولما المقشي شكرا دورة انت سالفة انه حصل رقيبنا الدنيا كرا شكرا واساسه وشغيان وانسى قاري دونا وطلاب طلاب هدي لهي راض وقدم بنتي احمد فرع عذر محاد سلاد عشر وانو كبران كرنا طب كاكد عايز سوق واهين دي رابنا ان شاء الله ولا فيلا ياين الدقان وانت بدن طبيلا ايو حاسا دعاء وحق الليركي وحاسنا صاب وح بدن كينا محاد سلاد هاي وانو كبران كرنا عشر كاسو ايمك كوميشن هان يشير كذوبة ويقاذي كرا والله رتي وحن سلاد هاي رير سوماليلاند بحري هذا هو ملا وملو إلو شنو ذاي إن إما كروك نوصل صلا خد إني دو فريا وحنو كسو أرجني كل تي في كان كسو دني ما أنت يعني سو أرجني شلي ما كانوا تجني سوق واحد يا عكار أيو أما سوق جبني مو وحا إني فلين وح كلام جنب إني مثل فيها كرة مركا وحدوك تيجي ولا عيون هروس جني إن خلاص قرر لقي يشوف دكت وحلاقة غبته الشركة دي أنا أقول الحمد لله بعامين ما أنتوا وايد بلن قاعدين تبي كده بكش شيء جد إن قيبت أيكم السويد إليهن إن واحد كذا من كريان كقبطان أيضا أي لما تشاركوا نقرن سرنتي وأي هذي مكح لا يلاقي شيء له بعيو تقوله بول كيرا يم السويد دي سينا وأنت تسلم مع ملا حد أنا مركز طريق إلا بنيو إلا يا هلا بني طريق بدي بدك نمرئ حتى ندي بقى الله صاحبين دونا مركا خرج بدون رضي وكبر بريا لكن خرج كاب بدون واحد لقي لوبيا إن نفوي نوبت بعد هي مارك نوبت بعده مركا قرشي أشي ده هنتي ويجيران فلنتي يو نسكشن كنا قيبا أوري بلامتي إلهي نو حكر تشيننا وأن تعلها إن يدتك أي فهمان أركان خطرت على الله ده هاي وأي مركا أي مادان حكومة دي دولة هو صدور سن طريق بناء سوي بدي دمسكي إن طريق بنيان وحويان قاد عدريق ضاد نقطه الحديث ده ما كسر الربع شيل اللي جمر هذه مال طريقة إن واحد مودانا إن طريق الله صار فوق أسبوع اللي سيبه كانوا يشوفنا وحلاقة يا بني كرة الله في الإستار ترى هالكا بكرة نجح يبقى هن تايدة ومسؤول ورد شعبك يا صحافة إذا كان مسؤول قال كسر وأنا إذا كان ما هاد نغنى رنتي لين ما بدل مكا أيضا إيش أسوأ سارتان خطرت أنا
هدي آنو شنكو لو شنق اللي لونو بيني آنو شيءنا تدبر كم جرابين فكحنو بهان هاي شعب هان وان الله ليا بالله عليكم وحنو بهان هاي إسكاشي وحويان آن حكومة دي يا أوامرتي ده هو أركين عدو إذا كانوا يدين شقينا إذا كانوا يدين إلالينا إذا كانوا يدين شعله ولاقي يهر بركة إذا كانوا شعلها إلى وحيين نعم صنادان أنا أقول هيك وحنو يدين تحسويا أن تونت فرسك هيك ونهاي تبدأ بسكو تونت فور أورسك هيك مبي عشرة الله قبرته ومحيا دبا الله ماشي الله قبرته فإذا تبدأ بسكو ليه هاي وأنا أصوص تبارك يقول رسالة قبل أبي وشاله بوغي خدعي إلا أقبتي سوقي وشاله لما أقول قيمة هو ليه تبى له هبي يوم كم يوم نحمر كره وحنا باهنا هاي وما ترسم ما لا دقادين إن إنه عيدك تبدأ مسك هرت وما هذا قلنا بالأشراف نسينه وقالنا إن له بهاي برشة كفلان يقلب كفلان يأود كفلان مرة إنه غطبة إن شاء الله هاي وحكينا وقالني خطرت أقول لك ليه هاي وحكينا وقالني إن يكون خص بنتها إن لف راعه شروع ذا ينظامك كمش هو سودي شيو سي لو إلاليو أمنيجي وإلالي نهانتي دي وإلالي نفتي بحيسي بركا رونتي عشر في عمر رونتي لقبرتي وحنا نشعلهاي إنتا أي دادك قلبي قود قيونيهين قولينا سحافدو إنين وعي قليني في ربضان أي رونتي أي سبيسان إسلامر كانا دي أي نو طيي نو دادك فرسابي قانادا قريها لك قليا آدي يادو مهسي هاي داوليال كاسو وحا وها أحمد فارح عذرة قدوميها كوميشن كاتمر تقارن كي تمريد سومالي لان أو يقول رميي هالك الاستوديوها MMTV وحاو كهد لي قدوميه خطرها كده لانك لنا عدبك انت انو برنامج كرم لما ذا كوكل مدونو انا قدوميه حتيتك السلام عليكم ورحمة الله وبركاته.